اچھا ناظرین، جیڑھا کرایہ گھنݨا ہے، کرایہ گھن کے الحمدللہ نکلے ہوئے نے دریا خان بائی پاس روڈ والے پاسوں۔ اے ݙیکھو دوستو، سامݨے جیڑھی سزوکی پک اپ کھڑی ہے نا، سب توں پہلے اساں اے گݙی گھدی ہئی۔ تے ݙوجھا جیڑھا اے ڈیک بڑا پئی، اے وی صحیح نہیں۔ اچھا ناظرین، پہنچے سروس ڈیک تے، گݙی نوں واش وغیرہ کراوݨا ہے، کافی ݙیہاڑاں دا، او اڄ کریندے پئے آں۔ اڄ ݙیہاڑ جیڑھا ہے نا، لازمی ٹائم کڈھا ہیسے بھائی۔ گݙی کافی گندی میلی تھئی ودی ہئی۔ تے اے سامݨے ݙیکھو، اساں ٹول باکس we لوا چھوڑا ہے۔ حالے ایندی تھوڑی جی ٹچ مرمت راہندی ہے تے کلر وغیرہ وی راہندا ہے۔ جس ٹائم کلر وغیرہ تھی ڳیا نا، وت انشاءاللہ تعالیٰ اے گݙی دے نال میچ تھی ویسی۔ بلیک کلر دا اینوں رنگ کریسوں، بلیک کریسوں۔ تے وت اے ہے بھئی تلو والا گݙی دا رنگ وی کالا ہے، تے ایندا رنگ وی کالا تھی ویسی تے نال میچ تھی ویسی۔ تے جیویں تھانوں اڳے ݙسیندا رہنا کہ بھائی دا الیکٹریشن دا کم ہے، اے او بھائی ہے، مطلب اس تیار وی خود کیتا ہے، ایویں سمجھو کہ خود تیار کیتا ہے۔ اس تے کتنا خرچہ آ ڳیا بھائی؟ ایندے تے کوئی 4000 روپیہ آ ڳیا مکمل۔ 4000 مکمل۔ چادر کتنا دی آئی ہے؟ او کوئی تقریباً 3000 روپے دی آئی ہے۔ کتنے گیج دی چادر ہے؟ اے 16 گیج دی چادر ہے۔ اچھا، تے نال قبضے وغیرہ وی لائے ہوئے، مطلب ٹوٹل 4000 روپیہ خرچہ تھی ڳیا۔ اتنا رنگ نال اتنا آ ویسی۔ اچھا، رنگ نال یعنی کہ 4000 روپیہ ٹوٹل خرچہ آ ویسی۔ اگر اساں بازار وچوں بݨواؤں تاں وت او کتنا دی ملسی؟ 8000 روپے دا آہدے ہن، 8000 دا آہدے ہن بھئی اتوں رنگ تساں خود کروائیسو۔ اچھا، 8000 روپے یعنی کہ فٹ کر ݙیوے نا تے رنگ ساکوں خود کوں کرݨا پووے ہا۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے، اے بھائی 4000 روپے دی بھائی خود تیار کیتی ہے۔ بازار وچوں جیڑھا او ساجد بھائی ہے نا، نویں گݙی گھدی س، او 8000 روپے دی بݨی ݙتی س۔ چادر ہی ہولی لینے، ہلکی لینے۔ ہلکی چادر لینے۔ جی ہاں، او 20 گیج دی چادر لینے۔ اچھا، جیویں فنیشنگ تھئی کھڑی ایندی، تاں اوندی فنیشنگ وی ایویں ہوندی ہے، اس توں بہتر ہوندی ہے؟ نہیں، ایویں ریتی ہوندی ہے۔ اچھا۔ اچھا ناظرین، چاچے ارشد دی اے خوبی آکھوں یا خامی آکھوں، جس ٹائم اساں سروس ڈیک تے گھن کے آندے ہیں نا گݙی، تے کݙاں وی چاچے ارشد جیڑھے اتے ورکر کھڑے ہوندے نا، انہاں نوں کم نہیں کرݨ ݙیندا، نہ پاݨی انہاں نوں مارݨ ݙیندا ہے، انہاں نوں کم کرݨ ݙیندا ہے۔ اے ݙیکھو نا تلے بھائی یعنی کہ او کپڑا مریندا بیٹھا ہے، لیکن چاچے ارشد دی اے خوبی ہے، او پاݨی خود مارݨا پسند کریندا ہے۔ ہݨ ݙیکھو، ݙو ورکر کھڑے ہن تے چاچا ارشد پاݨی مریندا کھڑا ہے۔ اچھا ناظرین، اے چیک کرو، چاچے ارشد دی محنت چیک کرو۔ اے جیہاں ڈرائیور نا ہر بندے کوں نہیں لبھدا، تے چاچے ارشد دی میں سمجھ اپݨی گݙی ہے۔ چاچا ارشد، اے کیوں توں ڈیزل مریندا بیٹھا ہے؟ خشکی ختم تھی ویسی تھی۔ تھوڑا اتنا اپݨے اتے مار۔ ہاں، اپݨے اتے مریندا نا۔ کم سارا اٹھ تھی ویسی۔ اے دوستو ڈیزل ہے، ڈیزل چاچا ارشد پکا مریندا ہے۔ تے اے شیمپو دی بوتل پٹھی تھئی پئی ہے۔ چاچا ارشد ہی ݙے۔ اے رمضو پٹھی کی۔ رمضو پٹھی کر ڳئے۔ ہاں۔ او کم فنش تھی ڳئے کونا؟ کم فنش تھی ڳئے، اللہ دے حکم نال۔ اچھا۔ گݙی کوں لش پش کر، جیویں آہدا نہیں بندہ لش پش کر ݙیندا ہے، او حساب بݨا کھڑا ہے۔ تہاکوں ہݨ نال ونڄ کے ݙکھینا ایندا ٹول باکس۔ تے لا، اے ٹول باکس اندر سامان رکھ ݙتے استاد جی۔ اے دوستو، اس کوں حالے کلر کرݨا ہے۔ ایندے تے وی، اتھے ٹول تے وی ڈیزل ماری کھڑا ہے چاچا ارشد۔ چاچا ارشد ٹول تے وی ڈیزل ماری کھڑا ہے۔ اے شیمپو والی بوتل تلے ڳئی پئی وی۔ شیمپو رکھی ہویا تے کئی بوتلاں رکھی ہویا تے چاچا ارشد۔ ہر جاہ تے ڈیزل مریسی، ہر جاہ تے۔ کپڑاں تے مریندا ہونے چاچا ارشد، انہاں کپڑاں تے۔ انہاں تے مریندا ہونے۔ میں آکھیا کہ انہاں کپڑاں تے نہیں مریندا تاں۔ اے جتنے وی سارے گݙی دے پرزے کھڑے ہن نا، ایسی ہک جگہ وی نہ ہوسی جیندے اتے چاچے ارشد ڈیزل نہ مارا ہووے۔ خشکی، گݙی دی خشکی ختم کریندا ودے ہولے ہولے خشکی۔ چاچا ارشد، جیڑھا اے جھنڈا کھڑے ایندے اتے نہیں وی مارا؟ اے جیڑھا جھنڈا کھڑے ایندے اتے تاں نہیں وی مارا ڈیزل؟ مرینے تاں سناں تھی ویسی۔ محنت چیک کرو گائز، چاچے ارشد دی محنت۔ 2 گھنٹے تھی ڳئے ساکوں اتھاں آئے ہوئے۔ چاچا ارشد حالے بس نہیں کریندا۔ چاچا ارشد ہے او۔ اے وت ڈیزل جو مرینے۔ اے وت جس ٹائم ایندے تے مٹی ویندی ہوسی، اے تاں گݙی تاں مٹی دی ترک ویندی ہوسی۔ دستی پاݨی مار تے مٹی لتھی ویندی۔ دستی پاݨی مار تے مٹی لہہ ویندی۔ اتنی جمڑی ودی ہوسی نا۔ ہاں۔ جیلے پاݨی مریسیں، ایلے ہی مریسیں۔ اچھا۔ اے ختم تھی ویسی، لہہ ویسی مٹی۔ ٹھیک ہے جی۔ ٹاکی مریسو تے لہہ ویسی۔ ٹاکی کہ جا ٹاکی؟ اے ݙوجھی بوتل ہݨ ڈیزل دی ختم کر چھوڑیس۔ اچھا ناظرین، سروس وغیرہ کروا گھدی ہے۔ سروس یعنی کہ گݙی کوں دھوا شوا گھدا ہے۔ تے ہݨ ولا ہک دفعہ ورکشاپ وچ ویسوں، گݙی کوں گریس کروینے۔ ونڄݨ ݙے استاد، ونڄݨ ݙے ہولے ہولے۔ بمپر سارا جھکا لڳا ہوئے۔ تے ݙوجھا جیڑھا اے ڈیک بڑا پئی، اے وی صحیح نہیں۔ اچھا ناظرین، ہݨ ویندے پئے کو ورکشاپ وچ۔ تے چاچا ارشد کیا کریسوں؟ گریس کرویسوں؟ گریس کرویسوں۔ گریس ونڄ کے کروینے۔ تے پوشش والے کھلے ہوسن؟ جی ہاں، امید تاں کافی ہوسن۔ اگر پوشش والے کھلے ہوئے نا دوستو، کجھ ݙیہاڑے پہلے میں فلیکس ݙتا ہے، او چینل دا ناں لکھایا سے نا اتے، تاں او فلیکس چا کے امید تے پرنٹ تھئے پئے ہوسن۔ تے وت انشاءاللہ تعالیٰ پوشش والے کول ونڄ کے اتے پچھوں پھٹاں دے اتے نا او چپکا ݙیسوں۔ اے ݙیکھو دوستو، سامݨے جیڑھی سوزوکی پک اپ کھڑی ہے نا، سب توں پہلے اساں اے گݙی گھدی ہئی۔ اچھا ناظرین، فلیکس لواوݨے ہن انہاں پھٹاں دے اتے۔ تے اساں جیڑھی دکان تے ڳئے ہیں نا، او چاچا ارشد تہاکوں ݙسیسی کہ دکان والے کیا آہدے ہن۔ چاچا ارشد، دکان والے کیا آہدے ہن؟ دکان والے آہدے ہن سر بھائی، ساݙے کول جیڑھی اساں سمارٹ بانڈ منگائیندے ہیں نا اپݨی خود، ہاں۔ او منگائیندے ہیں ملتانوں۔ اچھا۔ او ساݙے کول ختم تھئی پئی۔ ٹھیک ہے۔ باقی اتھوں گھن کے لواؤ تو ساݙی کوئی گارنٹی کونی۔ ٹھیک ہے۔ تو اگر ساݙے کول لوائسو، عید توں بعد آسو، پنجویں عید کوں آسو، اساں تہاکوں لا کے ݙیسوں، دی گارنٹی ݙیسوں۔ او پٹیسی نہیں، بھاویں جیہی ودے کرے۔ اسے وجہ توں دوستو اساں وت ڈیلے کیتے چا، مطلب اساں آکھے نہیں لویندے، عید توں بعد لویسوں، کیونکہ اے ہݨ پھٹاں دے اتے فلیکس لڳا ہویا ہووے نا، وت گݙی دھویچے تے وت اے لہہ ونڄے، وت مزہ نہیں آندا۔ اس وجہ توں اساں آکھے چلو عید توں بعد لویسوں، ایویں نا چاچا ارشد؟ ہݨ آئے کھڑے الیکٹریشن دی دکان تے، اتھاں کوئی تھوڑا اتنا کم کراوݨا ہے تے وت انشاءاللہ تعالیٰ گھر والے پاسے نکلسوں۔ اچھا ناظرین، اشارے کجھ سیٹ کرواوݨے ہن تے اے جیڑھے لاک ہن نا، اے جس ٹائم اساں ریموٹ نال بند کرینے، بند آن تھینے، نیویں تھینے، نیویں۔ او پچھوں کال آ ڳئی کہ ہک ݙنگر پہنچاوݨا ہے، اساں وت کم رہا ݙتے تے انشاءاللہ تعالیٰ وت ݙنگر چاوݨ وینے، ہک منجھ لوڈ کرنی، اپݨے علاقے دے نال لیوݨی ہے۔ تے وت تسلی نال انشاءاللہ تعالیٰ انہاں کوں سیٹ کرویسوں۔ ہݨ اتھوں نکلدے پئے انشاءاللہ تعالیٰ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا ناظرین، گݙی اݙے تے لا ݙتی ہے، جیویں منجھ لوڈ تھیندی ہے تاں وت انشاءاللہ تعالیٰ نکلدے پئے ہیں۔ اچھا ناظرین، آئے کھڑے ہیں ہݨ اپݨے پیسے وصول کرݨ۔ اوئے، اے پیسے ساکوں اس نہیں ݙتے، فتح پور منڈی تے مال گھن ڳیا سے نا، اس تے ٻہوں وݙا وپاری ہے۔ اس لیے تاں بھونکدا ٹونکدا ویندا ہئی، میں انہاں تے انہاں ہݨ کرایہ اڄ پیا ݙیندا۔ اے ساݙے اپݨے پتر بھتریجے ہن، اے اتھوں مال لݙ کے ساتھوں پہلے نکل آئن۔ ہاں۔ تے ہݨ جیڑھا اے، ہݨ اے ساݙے کول آئے کھڑوتے ہن، اساں گھنٹی ماری سے بھئی ساݙے کول اپݨا کرایہ گھن ونڄو۔ پنݨے آدمی، منگتے آدمی۔ اے ڳالھ چاچا عصمت اللہ دی ٹھیک ہے بھئی پیسے اساں انہاں کال کیتی آپ کوں تے اساں پیسے گھنݨ آئے کھڑے ہیں۔ میں ڳالھ حقیقت کیتی۔ نہیں، نہیں، اے ڳالھ تیݙی جائز ہے۔ مارس، مارس۔ ݙیکھو جی، تے ݙیکھو، اے اپݨے پتر ٻال ہن، میرا خیال ہے او۔ ارے۔ اے ذرا کھیݙدے خود انسان نال، کیوں جو بھئی جیڑھا نا پیو چاچا نال ہمیشہ چھوٹے ٻال کھیݙ۔ تساں آپت وچ لڑدے کیوں ہیوے ہو؟ اے لڑدے پتر ہے نا۔ کون؟ مسات ہے یار۔ اے پتر ہے؟ اے مسات ہے، مسات ہے۔ اچھا۔ توں تاں پتر ہو ڳئی ہو نا، او اچھا۔ ڳالھ زبان تے رکھی پڑے۔ اچھا۔ عمران کوں پیسے ݙتے نہیں ہو؟ اے ڳالھ درست ہے بھائی، انہاں سانوں آپ کال کیتی ہے کہ بھائی پیسے گھنو۔ اساں دریا خان ویسے آئے ودے ہاسے تے اساں آکھے وت پیسے وصول کیتی ونڄو جو وت چاچا کوئی پتہ نہیں انہاں دا وت۔ کوئی ابلوخ، ابلوخ ہے۔ ابلوخ ہے؟ ابلوخ ہے۔ کوئی پتہ نہیں۔ چل، ایک نا، ہک منہ چتے تے ہک تلے۔ چاچا ارشد، ݙیکھݨ والے آہدن بھئی تساں ابلوخ نہ آکھا کرو۔ ہاں، اے نہ آکھا کرو، اے غلط ہے۔ ایویں نا۔ اپݨی زبان کوں صحیح استعمال کرݨا چاہیے۔ ہݨ تک کیا چھوڑا؟ توں میکوں سدھا ناں سݙ نا عصمت اللہ بس۔ ناں میرے ناں جو عصمت اللہ، توں آکھے عصمت اللہ۔ اساں تاں اڳے تک ہݨ تیرے ناں ارشد اساں تاں اڳے تک مسات سݙیندے۔ ہاں، تے مسات سݙیندے وے تے میں کو ناراض تھیندا۔ ہݨ تیرے ناں ہے ارشد، اساں استاد سݙیندے، استاد ارشد۔ ہاں۔ ہیں؟ کھڑا اے لقب تاں نہیں ݙتا۔ یار ہݨ واہ بھائی واہ، اے لقب نہیں تے ٻیا کیا شے استاد ارشد۔ کول سویرے اذان دے لیا تے تساں آہدے وے حرامی۔ ستے پئے۔ او تاں توں لیٹ کر کے آندا ہے۔ اللہ دا بندہ، فتح پور منڈی توں تے سویرے ونڄی تے توں ہک وقت جیلے گݙی توں تے ٻہندا، میں گݙی کوں ٹریندا نہیں۔ خدا برباد توں مالکاں دی بچت کریندا، ڈیزل دی بچت کریندا، توں ہولے ہولے آرام آرام۔ نہیں، نہیں، ڈنگر ہن نا، وت ڈنگر نال تاں پتہ ہے۔ نہیں، نہیں، ڈنگر ہن جو 80 دی سپیڈ تے بندہ ویندا پیا ہووے تے وت کوئی ان بیلنس تھی وے۔ اچھا ناظرین، جیڑھا کرایہ گھنݨا ہے، کرایہ گھن کے الحمدللہ نکلے ہوئے نے دریا خان بائی پاس روڈ والے پاسوں۔ اے عمران، اے کتنا دی منجھ گھنا ݙتی وی؟ اے منجھ گھنا ݙتی 2,25,000 دی۔ اچھا، منجھ خیر میں ݙکھائی تاں کونی، اپݨے علاقے دے بندے ہن جی، تے مطلب سادے لوگ ہن، ایویں نا چاچا ارشد؟ ہاں، بالکل سادے ہن، شودے مزدور بندے ہن۔ مزدور ہن۔ مزدور بندے ہن۔ اچھا چاچا ارشد، جی۔ اکثر ہر بندہ نا تینوں سلام کیتی پیا ہوندے تے تیݙے بارے ڈھیر سارے سوالات ہن لوگاں دے، ٹھیک ہے؟ جی۔ ہݨ آکھݨ دا مطلب اے ہے کہ اساں ہݨ کتنے مصروف ہوندے، اگر سوالاں جواباں والی ویڈیو بݨاؤں تاں ساکوں ٹائم لڳسی۔ نہ لڳسی۔ اس وجہ توں اساں اے فیصلہ کیتا ہے کہ انشاءاللہ تعالیٰ 10، 12 ݙیہاڑاں بعد اساں سوالاں جواباں والی ویڈیو بݨیسوں، جس ٹائم ویلھے ہوسوں، ایویں نا چاچا ارشد؟ جمعے دے جمعے۔ ہاں، جمعے دے جمعے، یعنی کہ ہفتے بعد جمعے دے جمعے اگر اساں ویلھے ہوسوں تاں انشاءاللہ تعالیٰ تہاݙے ہر سوال دا جواب ݙیسوں۔ ایویں ڳالھ ہے چاچا ارشد کہ نہیں؟ اپݨے بھراواں کوں ریپلائی ݙیسوں، چلو انہاں کوئی چیزاں دا پتہ نہیں ہوندا، انہاں کوں ݙس ݙتا۔ ضرور، ضرور۔ یار، ساکوں جیڑھی ڳالھ دا پتہ ہوندے نا، اساں انہاں بھراواں کوں ہر ڳالھ ݙسیندے۔ چاچا ارشد، ایویں ڳالھ ہے نہیں؟ چاچا ارشد دا ہݨ 30 سال دا تجربہ ہے۔ تے چاچا ارشد کوں مطلب تقریباً ہݨ ہر ڳالھ دا، ہر گݙی دا پتہ ہے۔ تے اینجھے ریت یعنی کہ اساں کوشش کرینے کہ جیڑھا سوال وی ہووے اساں بھائی دا جواب ݙیوݨ دی کوشش کرینے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ لائسنس وی ہووݨا ضروری ہے گݙی دا۔ ضروری ہے، بالکل۔ لائسنس۔ کافی لوگ ودن جیڑھے لائسنس کائنی، 3000 دا چالان کیتی کھڑے، 2000 دا، آہدن پولیس والے ای۔ یار، چالان تاں جیڑھا ہے نا عمران، اڄ کل او تاں اونویں کرن، لائسنس ان ضروری، اللہ نہ کرے توں روڈ تے ودیں کوئی حادثہ پیش آ ویندے۔ تاں لائسنس والے بندے جیڑھا سمجھدار ڈرائیور ہوسی نا، بھاویں لائسنس ہوسی یا نہ ہوسی، اوندا کوئی چالان تھیسی تاں کوئی ہک ادھا تھیسی، اینجھے تھیسی تے بھائی ہکے روڈ تے چار چار چالان تھی ویندے۔ میں ڳالھ کریندا پیاں بھئی جس ٹائم لائسنس ہوسی، اللہ نہ کرے کوئی حادثہ تھی ونڄے، تاں اوندے نال اے ہے وت بچت تھی ویندی، یعنی کہ قانونی کارروائی جیڑھی ہوندی ہے نا، اس نال بچت تھی ویندی ہے۔ ویسے وی ڈرائیور والا لائسنس ہووݨا ضروری ہے۔ ضروری ہے، بالکل ایویں ڳالھ ہے۔ صنعت ہے نا۔ جی ہاں۔ او صنعت ہے، او ایویں سمجھ ہک، ایویں سمجھ کہیں واقعے دے وچ ہی آ ویسے تے او تیݙے کم آ ویسے۔ کم آ ویسے، اینجھے ڳالھ، اینجھے ڳالھ۔ اچھا ناظرین، ڳالھ کریندا پیام کہ لائسنس دا ضروری، انج وی ہووݨا ضروری ہے۔ اللہ نہ کرے روڈ تے ودے کوئی حادثہ پیش آ ویندے، کیونکہ انسان ہے، غلطی دا پتلے، خطا تاں کول تھیندی ہے، جتنے پاک ہووے نا، کتنا ماسٹر ڈرائیور ہی ہووے، روڈ تے ودے کوئی نہ کوئی حادثہ یا غلطی تھی ویندے، بندہ کوشش کریندے ایکسیڈنٹ نہ تھیوے یا کوئی حادثہ پیش نہ آوے، لیکن اللہ نہ کرے، خدا نہ خواستہ تھی ونڄے، تو لائسنس ہووݨ دا اے فائدہ ہے کہ اس نال اے بچت، قانونی کارروائی جس ٹائم تھیندی ہے نا، اڳلے ایں تاں نہ آکھسن نا کہ یار اے احمق ڈرائیور ہے، کوئی لائسنس ہی کونے یا ڈرائیور ہی کونے۔ چاچا ارشد۔ بالکل۔ ایویں ڳالھ ہے یا نہیں؟ تے چاچا ارشد، ہݨ اے توں ݙسا بھئی جس ٹائم اے چالان تھیندے نا، تاں اے چالان ہݨ کوئی اڄ کل جیڑھے تھیندے پئن، اے کوئی لائسنس نہ ہووݨ دی وجہ توں یا گاݙی دے کاغذ نہ ہووݨ دی وجہ توں تھیندے پئن؟ نہیں، نہیں، اے تاں ویسے ہی کر لیندے چالان۔ ویسے کر ݙیندے، ایویں ڳالھ ہے نہیں؟ پچھدے ہی نہیں نا بھائی، ݙیکھ لے، تیݙے کاغذ گݙی تے ہن، لائسنس ہے یا نہیں، شناختی کارڈ ہے یا نہیں، یا توں کوئی کیڑھی چیز توں لوڈ کیتی ویندا ہے، کݙے ویندا پیا، ایندی کوئی پچھ پریت کونی۔ کونی، صحیح ڳالھ۔ خالی جی ناں ݙسو، گݙی دے نمبر ݙسو جی، بس 750 ݙیو چا، 1000 ݙیو چا، 500 ݙیو چا جی، اے چالان ہے۔ ایویں ڳالھ ہے۔ اچھا، میں دوستاں کوں ݙسا ݙسا تھک ڳیاں کہ بھائی، جیڑھی جیک گݙی ہے نا، سب توں زیادہ ایہا گݙی کماندی پئی ہے۔ کجھ لوگ ہن، انہاں دے علاقے دے وچ گݙیاں جیک ہن ہی کونا، لیکن او کھڑے ہن اتھائیں بھائی شاہ زور، انہاں the mind جیڑھا ہے نا، شاہ زور والے پاسے چاچا ارشد فٹ ہے۔ تاں توں ہݨ کیا آکھݨا چاہندے کہ بھائی گݙی؟ میں تے اے آکھݨا چاہنا ہے بھائی ہر علاقے دا اپݨا اپݨا ماحول ہے۔ ٹھیک ہے۔ اپݨے اپݨی سمجھداری نال جیویں جیویں کوئی ودے، او اپݨی سمجھداری نال ودے۔ جی ہاں۔ پر میں اے آکھساں کہ بھائی جیڑھی شاہ زور ہے نا، او جیک دا مقابلہ نہیں کر سکدی۔ نہیں کر سکدی، ایہا ڳالھ میں آکھݨا چاہنا۔ بس۔ لیکن اے ہے دوستو، جیندا جتھاں ذہن مطمئن تھیوے نا، او اپݨی مرضی دی چیز گھنے، جتھاں ذہن مطمئن تھیوے او گھنے۔ لیکن ساݙا مشورہ تے ایہو ہے کہ بھائی جیک گݙی اساں چلیندے پئے، بہترین کمائی وی ہے الحمدللہ، ڈرائیور فرینڈلی وی ہے، یعنی کہ بندہ ایزی تھی کے ٻہہ وی سڳدا ہے، سم وی سڳدا ہے۔ تے باقی اللہ پاک آسانی فرمائیسی جی۔ اچھا ناظرین، اے سکا شاہ دا علاقہ ہے، دریا خان توں کوئی چاچا ارشد کتنے کلومیٹر دور ہوسی؟ اے تقریباً اے 7-8 کلومیٹر۔ 7-8 کلومیٹر دور۔ اتھاں ہݨ منجھ گھن آئے سے اساں۔ تے اے اڳوں ہݨ ٹرالی آ ڳئی، ایکوں راہ ݙیوݨا پئے ڳئے، جو اگر گݙی نیندے ہاسے تاں وت ساکوں راہ نہ لبھے ہا۔ تے منجھ دی لوکیشن اتھاں ہی ہے، ایویں نا عمران بھائی؟ جی ہاں، اتھاں ہی ہے، بس نزدیک ہے۔ ایویں نا، اس پاسے ونڄݨا ہے۔ تے ٹریکٹر گزردا ہے تاں وت انشاءاللہ تعالیٰ نکلدے ہیں۔ سارے وال ہی وال ہن کتے تے۔ اے اچھا دوستو منجھ ہے، اتھاں لہاوݨی ہے منجھ۔ بسم اللہ، بسم اللہ۔ غلط لائیس نا۔ اوئے ہوئے ہوئے، زخمی کر سٹے۔ اے ݙیکھو دوستو، اٻالا تھی پئے نا۔ اللہ اکبر۔ اچھا ناظرین، چاچا ٹائم کتنا تھی؟ 5 وڄ کے 20 منٹ تھی ڳئے دوستو، تے عصر دی یعنی کہ دیگر دی نماز ہی میں پڑھݨی ہے۔ تے اللہ پاک آسانی فرماوے، گھر دے کول آ ڳئے، ہݨ ساݙے اپݨے گھر والے پاسے روڈ ویندا پئے۔ تے انشاءاللہ تعالیٰ ملسوں اڳلے ولاگ وچ، اس ٹائم تک چاچا ارشد۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔